سلام تمهارو كمي قنيخم عمنا يلوم تمرتنا كيميكاو مولعلعن معريتاتن كنمهارينا كيميكاو لوطي حدش نجر زفطرلو أقبابي نأبنت انسايتي تقاطيلو حامخشتن تفطر كيميكاو لوطي نتحدش نجر زفطر نجرات تولعلعتي بهالو أبزي تولعلعتي انسايتين نفاس ويكا عايرن يوم اتزفطر حدش نجر دما وصيت يبال أبزي وصيتنا دما برهان موقت كم دما حامخشتي أتون تولعلعتنا حدش وصيت زلوات الله كايدا كيميكاو مولعلا يبهل كيميكاو مولعلا بخمزي صحف تولعلعتي أنفتاو حنصاص ويكا أرو وصيت تولعلعتي أنفتاو حنصاص وصيت نعمنت صوديوم مس كلورين صوديوم كلورايد يفطرو صوديوم كدمر كلورين أنفتاو حنصاص صوديوم كلورايد أبزي صوديوم كلورين تولعلعتن تخونو صوديوم كلورايد دما وصيتنا أيو عجرما حنت حتوكم يا اسكن اسخمكا كابز معريت تولعلعتن وصيتن فليو مغنيسيوم كدمر أكسجين أنفتاو حنصاص مغنيسيوم أكسايد يبلنالو أبزي تولعلعتن وصيتن فليو جرم مغنيسيومن أكسجين تولعلعتن تخونو مغنيسيوم أكسايد دما وصيتنا يخونلو مالتي زنريو زلنا جلالت أجنا معريت قالاتي زبهالنبر ناي كيمستري قانقا أيكونن بناي كيمستري قانقا ويكع كيميكاو معريت تقلت دما ناي مغنيسيوم ملكت كدمر ناي أكسجين ملكت أنفتاو حنصاص ناي مغنيسيوم أكسايد فورمولا يخونلو مالتي سلازي كابزو قصيلنا سلا كيميكاو معريت كنرئينا كيميكاو معريت مالت ملكت بأتاتاتن فورمولا وهداتن تتقيمنا نكيميكاو لوطي أحصيرنا نوكللو أكايدا أيو نأمنت مدلاو مغنيسيوم أكسايد بمعريت قالاتن كيميكاو معريتن انتقلز نزي مسل بمعريت قالات مغنيسيوم كدمر أكسجين أنفتاو حنصاص مغنيسيوم أكسايد زي بقالات نصحفو لنا مالتي الكيميكاو معريت انتقلت دما ملكت بقاتا مغنيسيوم كدمر ملكت بقاتا أكسجين أنفتاو حنصاص فورمولا وهود مغنيسيوم أكسايد لذي بملكت صحفهم لنا مالتي ريهم تمهارو أبزي كيميكاو معريت ملكت بقاتاتات كم دما فورمولا وهودات تتقيمنا قليتنا يلنا مالتي الراي تمهارو اسكن السخمكا مدلاو سالفر داي أكسايد بمعريت قالاتن كيميكاو معريتن قلتوهم قرم بمعريت قالات انتقلس سالفر كدمر أكسجين سالفر داي أكسايد الكيميكاو معريت انتقلس أرما بملكت غيرنا سالفر كدمر أكسجين أنفتاو حنصاص سالفر داي أكسايد إلنا نقلص لنا مالتي سلازي كيميكاو معريت ملكت بأتاتاتن فورمولا وهداتن تتقيمنا نقلصلو منقديو مالتي كابزو قصيلنا نريو بمتطان كيميكاوي معريتاتيو تمطاطنا كيميكاو معريت دمر آتومات كلهم بأتاتات تولعلعتن وصيتاتن معر زخونلو معريتيو إذا مالت كا أنفتاو حنصاص ويكا أرونا نصقامن يمانن زلو بزا آتومات معرن تخونو مالتيو إذن مقبار دما كلتا المودات ميلاتات ممتطان نتقم هذا بإنسبكشن ممتطان كالأي دما حاوراو زنا أسر بحث تقيمنا ممتطان مالتيو بإنسبكشن غيركا ممتطان زي آتومات ممصار زكايد ممتطان كيميكاو معريتيو كيميكاو معريت كنمطاطن كلنا بزخونه ملكعو تحتوي أحاز ويدما تحت حنطاط أيلوطن كلوط زخእል اتي أرواح طرحيو نأمنت مغنيسيوم كدمر أكسجين
ማግኔዚየም ኦክሳይድ እዚ ምዕሪት ኣይተመጣጠን ዘይተመጣጠነ ዝገብሮ በዚ ኣቶማት ኦክሲጅን ኣብ ክልቲ ኣንፈት ማዕረ ዘይምዃን እዩ ስለዚ ኦክሲጅን ንምምጣን ንውጽኢትና ወይ ድማ ንማግኔዚየም ኦክሳይድ ክልተ ኣርባሕ ንገብረሉ ስለዚ ኦክሲጅን ኣብ ክልቲ ኣንፈት ማዕረ ኮይኑ ኣሎ እዚ ግና ንበዝሕ ማግኔዚየም ጽልዋሕ ዲርሉ እዩ ስለዚ ማግኔዚየም ንምምጥጣን ድማ ነቲ ኣብ ጸጋም ወይ ከዓ ኣብ ተብላዕላዕሊ ዘሎ ማግኔዚየም ብክልተ ነርውሖሞ ከምዚ ይኸውን ማለት እዩ ስለዚ እቲ ዝተመጣጠነ ኬሚካዊ ምዕሪት እዚ ስዕብ እዩ ክልተ ማግኔዚየም ክድመር ኦክሲጅን ኣንፈታዊ ሕንጻጽ ክልተ ማግኔዚየም ኦክሳይድ እዚ ምስ ገበርና ድማ ኣብ ጸጋም ክልተ ማግኔዚየም ኣብ የማን እውን ከምኡ ኣብ ጸጋም ክልተ ኦክሲጅን ኣብ የማን ድማ ተመሳሳሊ ክልተ ኦክሲጅን ኣለና ማለት እዩ ስለዚ ምዕሪትና ተመጣጢኑ ንብለለና ማለት እዩ ካልኣይ መንገዲ ምምጣን ድማ ሓበራዊ ዝነኣሰ ርባሕ ተጠቒምካ ምምጥጣን እዩ ሓበራዊ ዝነኣሰ ርባሕ ተጠቒምና ምዕሪታት ክነመጣጥን ከለና እዞም ስዑ ቅደም ሰዓብ ካይዳታት ንጥቀም ፈለማ ድማር ቁጥር ቫለንሲ ሕድሕድ ባእታ ኣብ ልዕሊ ምልክት ባእታ ምጽሓፍ ካልኣይ ናይ ኩሎም ድማር ቁጥር ቫለንስታት ሓበራዊ ዝነኣሰ ርባሕ ምግባጥ ሳልሳይ እቲ ሓበራዊ ዝነኣሰ ርባሕ በቲ ናይ ሕድሕድ ባእታ ድማር ቫለንሲ ምምቃል ራብዓይ እቲ ውጽኢት ምቃል ኣብ ሕድሕድ ባእታ ወይ ከዓ ውህድ ኣርባሕ ጌርካ ምቕማጥ እዩ ንኣብነት ኣሉሚንየም ክድመር ኦክሲጅን ኣሉሚንየም ኦክሳይድ እዚ መጀመርያ ንገብሮ ድማር ቁጥር ቫለንስና ኣብ ልዕሊ ምልክት ባእታና መጽሓፍ እዩ ስለዚ ኣሉሚንየም ቁጥሪ ቫለንሲኡ 3 እዩ ኦክሲጅን ቁጥሪ ቫለንሲኡ 2 እዩ ትሕቲ ሕንጣጥ 2 ስለ ዘለዎ ድማ 2 ክራሕ ብ2 4 ይኾን ኣሎ ኣሉሚንየም እዚ እውን ቁጥሪ ቫለንሲኡ 3 እዩ ትሕቲ ሕንጣጥ 2 ስለ ዘለዎ 3 ክራሕ ብ2 6 ይኾን ኣሎ ኦክሲጅን ቁጥሪ ቫለንሲኡ 2 እዩ ትሕቲ ሕንጣጥ 3 ስለ ዘለዎ 2 ክራሕ ብ3 6 ይኾን ኣሎ ማለት ስለዚ ድማር ቁጥር ቫለንሲና ብኸምዚ መልክዑ 3 4 6 ኮይኑ ኣሎ ማለት እዩ ካብዚ ቀፂልና ሓበራዊ ዝነኣሰ ርባሕ ንረክብ ኣለና ማለት እዩ ናይ 3 4 6 ሓበራዊ ዝነኣሰ ርባሕ 12 እዩ ድሕሪዚ ንገብሮ ድማ እቲ ሓበራዊ ዝነኣሰ ርባሕ በቲ ናይ ሕድሕድ ባእታ ድምር ቫለንሲ መቂልና እቲ ውጽኢትና ድማ 4 ጌርና ክነቐምጦ ኢና ማለት እዩ ስለዚ ሓበራዊ ዝነኣሰ ርባሕና 12 እዩ 12 ክምቀል ን3 4 ይኾን ኣሎ ስለዚ 4 ኣሉሚንየም ኢልና ኣርባሕና 4 ይኾን ኣሎ ቀፂልና ድማ 12 ክምቀል ን4 3 ስለዚ 3 ኦክሲጅን ካብዚ ምቕጻል 12 ክምቀል ን6 2 ስለዚ 2 ኣሉሚንየም ኦክሳይድ ስለዚ ምዕሪትና መወዳእታ ምስ ተመጣጠነ ነዚ ይመስል ማለት እዩ እዚ ድማ ሓበራዊ ዝነኣሰ ርባሕ ተጠቒምና ኣመጣጢና የለና ስለዚ ተምሃሮ ኬሚካዊ ምብልዕላዕ ኬሚካዊ ምዕሪት ከምኡ ድማ ምምጥጣን ምዕሪታት ርኢና ኣብ ቀጻሊ ክሳብ ንራኸብ ደሓን ቀኒ ይሁን